الرحیم۔ الیکشن نا سلسلہ ٹی کہ ارے تمام دینی جماعت آک، قوم پرست جماعت آتا نوشکے نا تہٹی الحمدللہ سلسلہ شروع مسنے۔ جماعت اسلامی ہم ہمو سلسلہ نا حوالہ اٹ کہ ارے اینو نن کہ ارے کاغذات نامزدگی جمع کرینن۔ تو دینی جماعت آتا اتحاد ہم وجود ٹی بسنے، البتہ جماعت اسلامی نا نوشکے نا تہٹی، the district نا تہٹی کہ ارے خدمت نا اسہ دنیا اس موجود ءِ۔ چونکہ کہ ارے رائے عامہ ءِ ہنداخس تبدیل کننگانے کہ ووٹ کہ ارے ضمیر فروشی اور کہ ارے ووٹ نا خرید و فروخت نا اسہ سلسلہ سے، قومیت نا بنیاد ءِ ہم کہ ارے مخلوق ءِ تقسیم کننگ نا حوالہ اٹ کہ ارے داڑے پروگرام آک جوڑ ءُ۔ دا تمام صورتحال ٹی کہ ارے جماعت اسلامی اور کہ ارے دینی جماعت آک کہ ارے اسہ امید سے نا کرن ءُ۔ نن دا 2018 نا الیکشن نا حوالہ اٹ ہندا پاننگ خوانہ کہ ارے نوشکے نا مخلوق ءِ کہ ارے اللہ تعالیٰ اسہ موقع اس تسنے دینی جماعت آتا شکل ٹی۔ باید کن کہ ارے تینا مستقبل ءِ نوشکے خننگ اٹی کہ ارے نوشکے نا تہٹی ہچ ٹو دنو کاریم اس متنے، صحت ننا مون اٹی، ننا ہسپتال آک ننا مون ٹی ءُ، تعلیمی ادارہ آک ننا مون ٹی ءُ۔ تو تمام آتا صورتحال نن سروے ہم کرینن کہ ارے برا حال ءِ، ننا تعلیم نا برا حال ءِ، صحت نا برا حال ءِ، ہندن کہ ارے بے روزگاری نا ہم کہ ارے اسہ طوفان اسے۔ تو دا تمام صورتحال ٹی کہ ارے دینی جماعت آتا اتحاد ہم وجود ٹی بسنے، جماعت اسلامی دا حوالہ اٹ کردار تم موجود ءِ۔ تو انشاءاللہ العظیم کہ ارے نن 2018 نا الیکشن ٹی کہ ارے ننا متحدہ مجلس عمل نا ہم کہ ارے مشاورت پارلیمانی بورڈ نا جاری، تو نن انشاءاللہ دینی جماعت آتا اتحاد نا شکل ٹی کہ ارے میدان ٹی برونک۔ مخلوق نا حوالہ اٹ، ووٹر آتا حوالہ اٹ دادے کہ ارے ووٹ اسہ امانت اسے۔ دا دینی ءُ اسہ کہ ارے امانت اسے۔ داٹی کہ ارے، چونکہ کہ ارے ای تینا مخلوق ءِ ہندا خواست کیوہ کہ ارے چند روپی نا خاطر ان کہ ارے دا ضمیر ءِ کہ ارے نن سودا کپن، دانا حوالہ اٹ دے قیامت نا باقاعدہ ننے ان کہ ارے ارفنگک کہ ارے دا اسہ امانت اسے نا سپرد کریسٹ، دا نی امانت نا کہ ارے امر استعمال ءِ کریس۔ تو انشاءاللہ کنے نوشکے نا غیور انگا عوام ان، باغیرت انگا مخلوق ان کہ ارے امید ءِ او تینا ووٹ ءِ کہ ارے دیانتدار قیادت، ہرا کہ ننا منشور ءِ، نظام مصطفیٰ اور کہ ارے تعلیم، فرقہ واریت نا خلاف تعصب، ہرا کہ قومیت نا اسہ تعصب اسے، نن اوڑان کل ان خلاف ان۔ انشاءاللہ کنے نوشکے نا غیرت مند انگا مخلوق اور دین دوست انگا مخلوق ان ہندا امید ءِ کہ او دینی جماعت آتے سپورٹ کرور۔